قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. بسم اللہ الرحمن الرحیم۔ اسلامی ماہانی تہا ہفتمی ماہ رجب ایں۔ اور رجب ہما ماہانی تہا شامل ایں کہ اسلام ءِ تہا ابتدا چہ آئی ءِ تعظیم اور تکریم موجود ایں۔ پرچا رجب ءِ معنی ہی تعظیم اور تکریم ایں۔ بلکیں جاہلیت ءِ زمانگ ءَ ہم اے ماہ رجب ءَ را بابرکتیں حرمت و عظمت و فضیلت والا ماہ سمجھگ بوتا۔ قرآن مجید ءِ توکا اللہ تعالی ارشاد فرمائنی، ان عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم۔ چار ماہ جو استاں احترام ایگاں، ذی القعدہ، ذی الحجہ، محرم اور رجب۔ تو آن توکا چار ماہ فضیلت ثابت ایں۔ تو اے ماہانی تہا جاہلیت ءِ زمانگا ہم کافراں اے ماہانی احترام کتا۔ اور اسلام ءِ آہگا چہ بعد اسلام ہم اے ماہانی احترام ءَ را برجا داریت۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم آدگہ ماہانی وڑا رجب ءِ ماہ ءَ را محترم گوشتا، مکرم گوشتا اور قابل تعظیم گوشتا۔ اے ماہ ءِ توکا بازیں صحابیاں چہ ثابت ایں کہ آہاں روچگ ہم داشتا، لیکن اے ماہ ءِ روچگ ءَ را لازم سمجھگ مہ بیت۔ یعنی کسے اگر روچگ داری و ٹھیک ایں، اگر کسے روچگ نہ داری تو آئی ءِ سرا طعن و تشنیع کنگ مہ بی کہ آئی ءَ پرچا روچگ نہ داشتا۔ اور اے ماہ ءِ تہا بازیں بدعات و منکرات مردماں ایجاد کتا۔ روچگ دارگ و شر ایں، ثواب ایں، بلے ماہ رجب ءِ توکا بازیں بدعات استا، منکرات استا، ہماہانی متعلقہ چند ہبر ما عرض کنگ لوٹاں۔ یکے ایش ایں کہ رجب ءِ ماہ یا رجب ءِ مخصوصیں شپانی توکا باز مردم مخصوصیں عبادت کنتیں، 10 رکعت بوان، 20 رکعت بوان، چو ثواب رسی۔ تو اشانی ثبوت حدیث پاک ءِ توکا موجود نہ ایں۔ خاصیں عبادت مقرر نہ ایں رجب ءِ ماہ۔ نفل نماز، تلاوت، ذکر، استغفار، درود شریف، دعا، ہر قسم نفلی عبادت کسے کنگ لوٹی کت کاں۔ حتیٰ کہ نفلی روچگ ہم کسے اگر دارگ لوٹی تو آئی ءِ ہم اجازت استیں۔ بلے وتی نیمگا چہ روچانا مخصوص کنگ اشی اجازت نیستیں۔ ہمے پیما باز مردم رجب ءِ ماہ ءِ 27 تاریخ ءِ شپا را زیادہ اہمیت دیں اور آئی ءَ را معراج گوشاں۔ حالانکہ 27 ءِ شپا را معراج ءِ شپ گوشگ یقینی طور پر اے درست نہ ایں۔ پرچا ایشی توکا اختلاف ایں کہ معراج 27 ءِ شپا بوتا یا دگہ شپیا بوتا۔ وتی نیمگا چہ شریعت مطہرہ ءِ تہا چیزانا مخصوص کنگ، ایشی اجازت نیست۔ باز جاگہ رژنائی کنگ بی، قمقمہ جنگ بی، چراگاں کنگ بیتیں، ای ہم ناجائز ایں۔ زمانہ جاہلیت ءَ رجب ءِ ماہ قربانی کنگ بوتا اور باقاعدہ آئی نام العتیرہ، العتیرہ بوتا اور آ ماہ، یعنی آئی قربانی کنگ بوتا جانورے اور آئی را عتیرہ گوشگ بوتا۔ تو واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسلام ءِ تہا ایشی اجازت نہ دات۔ واجہ فرمائنت، لا عتیرۃ فی الاسلام، اسلام ءِ توکا عتیرہ ءِ رسم نیستیں۔ یعنی رجب ءِ ماہ ءَ قربانی کنگ ءَ را لازم سمجھگ، اے اسلام ءِ توکا نیستیں۔ اور ہمے پیما باز مردم رجب ءِ ماہ ءَ زکات ءِ دیگ ءَ را لازم سمجھی، وتی زکات ءَ را رجب ءِ ماہ ءَ ادا کنگ ءَ را المی سمجھی، تو ایشی ہم ثبوت نیستیں۔ زکات سال ءِ توکا کجام بھی وہدے ءَ تئی مال ءَ را سال کہ پورا بو، نوں ترا زکات ادا کنگ لوٹی، چاہے آ رجب ءِ ماہ ءَ پورا بوگا ایں، چاہے رمضان ءَ پورا بوگا ایں، چاہے دگہ یک وہدے ءَ پورا بوگا ایں۔ اور ہمے پیما تبارک، تبارک رسم، باز مردم اے ماہ توکا سورہ ملک ءَ واننتیں اور ایشی نام کتگے تبارک رسم۔ اور ایشی توکا نان پچاں، نانانا برکت والا سمجھاں اور ہمیشانا ورنتیں۔ اے یک خود ساختہ رسمی اور بدعتی۔ ایشی کنگ ثواب نہیں بلکہ الٹا گناہ ہیں۔ اور ہمے پیما بی بی ناما کہانی کشگ بیتیں۔ باز جاگہا 22 رجب شپا باز جنی آدم غسل کناں یا دزنماز گراں، شکر زوراں، شیر زوراں اور پدا مٹھائی وغیرہ بنائیننتیں۔ اور بی بی فاطمہ ناما کہانی وانگ بیتیں، اش کنگ بیتیں۔ اے بھی یک من گھڑتیں اور خلاف شریعت یک رسمے۔ تو لہذا اے رسم مئے بلوچانی توکا بھی ہستیں، باید ایشارا ترک کنگ بی بی، یلہ دیگ بی بی۔ اور ہمے پیما 22 رجبا، انچو کہ اے چیزے وضاحت من پیسر ہم کتا کہ 22 رجب حضرت جعفر صادق رحمت اللہ علیہ ولادت ناما حضرت امیر معاویہ وفات خوشیا جو منائینگ بیتیں، اسلام توکا ایشی اجازت نیستیں۔ بظاہر روافض ہمے گوشن کہ حضرت جعفر صادق رحمت اللہ علیہ ولادت خوشیا اے 22 رجب را منائینگا ایں، لیکن حقیقتا آ حضرت امیر معاویہ وفات خوشیا چہ اے روچا را منائیننتیں، جو کہ صحابی گوما بغض و نفرت اظہار ایں، ایشی اجازت نیستیں۔ اور ہمے پیما 27 رجبا بازیں منکرات اور رسم استاں۔ بازیں مردمے ایشرا شب معراج المی سمجھی اور اے شپ بازیں فضیلتے وتی نیمگا چہ بیان کنگ بیتیں کہ اے شپا اچو رکعت نماز بوانے ثواب رسی، اچو رکعت نماز بوانے ثواب رسی، انچو ثواب رسی، تو اے اسلام توکا نیستیں، ثبوت ایشی موجود نہیں۔ باقی معراج کجا شپا بوتا، اے 27 متعین نہیں۔ ربیع الاول بھی قول استیں، ربیع الآخر بھی استیں اور رجب بھی استیں۔ ہمے پیما شوال یا رمضان یا ذی القعدہ یا ذی الحجہ یا، بلے مشہور عام طور پر 27 رجب ہے۔ تو لہذا ماہانی تہا اختلافیں، تاریخانی تہا اختلافیں، حتیٰ کہ سالانی تہا اختلافیں۔ تو لہذا 27 رجب ءَ را معراج یقینی شب سمجھگ کہ ہمے شپا معراج واجہ ءَ را بوتا، تو لہذا اے عمل درست نہیں۔ اور بازیں جاگہ ہمے 27 رجب جو شب بیتیں، اودا جلسہ منعقد کنگ بی۔ ایشی ثبوت ہم اللہ رسول چہ نیستیں، صحابیان چہ نے، تابعین چہ نے، تبع تابعین چہ نے، محدثین چہ نیستیں۔ اور ہمے پیما مخصوصیں طریقہ نماز جو وانگ بیتیں، اے نماز وانگ ثبوت ہم نیستیں۔ اور بعض جاگہ ہزاری روچگ، 27 جو رجب روچگ ءَ را گوشگ بی ہزاری، یعنی یک روچگی 1000 روچگے برابر ثوابیں۔ اے ہم شرعی اعتبارا ایشی سند نیستیں، ثابت نہیں۔ لہذا وتی نیمگا چہ ایشی را مقرر کنگ و قابل ثواب سمجھگ، اے عمل درست نہیں۔ اللہ تبارک و تعالی مار شمارا تمامیں خرافاتاں چہ محفوظ بداری، قرآن و سنت مطابق عمل کنگے توفیق بدو۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.